پرسید مون سے نواہوتی پرچہ بیگوائیں حیال تئی بلکہ رت کگ درنگی یا ترا انچو مارا نی بیت گمان انچو مار تگ تو پمن ہمیں وڑائیں تئی نوا مرچاں آئیر گواتا نکاں بوئی ایچ جائی حبکو حیران سستگ ندارگانی گالاں چا نیستیں تاموک لفظانی تیا چھم ہور کاں نبی سگاں چا دلگوں حیالانے گورو کپن گردشاں وحدے گوں مٹاں کجا پیچو تابانی رپکن جوکتگاں جندے سائے گوں شب تستیں روچ میلاں کے سوچانے بدن کنٹ سپر پگے بودی کیت پتو چو گراز آئینت یک دیدیا نبی تئی مارگ چنت رنگائیں زندمان شب چرتانی تواراں پیوند عکس دستاں ہن تو کو چنڈاں چم سیلی گنگوں دروہا پاوتی ہر سمالن تو جی گا نشان بس تماشا اون واریں آرے بے برمشا ملی دم کندلے یہ زندہ ہوگا رگائیں حاکبت دن ٹپیں ہروا ہوشناک بکن بلکہ وا تری پدا زمانہ کیت پشکپ تگیں اکسانی نشانہ چاری درت کگیں ودارانی جلوہاں ماری پشوشتگیں سوچ کاں ہرمان بلکہ میں دلے ویرانے لدے ادرچ کا فدا حزام کوت بست شاگی و لفظ شکیں تاں آیال کتاں پدا درشان واگشتاں بچکن ٹپانی ملم مٹتاں بلکیں لگوشتگین پدا لنٹانی لپرزاں گوناپ جت ہر نیاد نوک بیت پمن زندو ظاہری چ ساگرا نبی ایچ پتو سوگات کاؤنی دلے تو نگران مبی حیران چوتا دستاں انی وکن دلا تاز جان